جی، السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک تے تساں ݙیہدے پیو پروگرام سوجھل سوچ۔ جی ہا سئیں، سوجھل سوچ ادبی پروگرام ہے اور ہیندے چ ساݙے پاکستان دے، ساݙے وسیب دے جتنے وی شاعر ہن، ادیب لوگ ہن، جیڑھے کہ کتاباں لکھدن، انہاں دے کتاباں مارکیٹ وچ آ ویندن تے انہاں کتابیں دے اتے اساں جیڑھا نا انہاں دی تعارف اساں پیش کریندے سے تاکہ ساݙی عوام وچ، ساݙے لوگیں دے وچ جیڑھا نا پتہ لڳے کہ کیڑھے کیڑھے شاعر دی کتاب جیڑھی ہے نا او مارکیٹ وچ آ ڳئی ہے اور ساکوں گھن تے پڑھݨی وی چاہیدی ہے۔ جی ہا، شاعر بڑا حساس دل ہوندے اور اپݨے ارد گرد دے جیڑھے چاروں طرف انہاں دے مسائل ہوندن، جیڑھے سماجی مسائل ہوندن، جیڑھے معاشی مسائل ہوندن، جیڑھے ملکی مسائل ہوندن، جیڑھے کہ ذاتی مسائل ہوندن، ہوندے جیڑھے ݙکھ ہوندن، ہوندے جیڑھے سکھ ہوندن، ہوندے رنگ ہوندن جیڑھے، انہاں کوں جیڑھا نا او اپݨے قلم دے ذریعے کتاب دی شکل وچ انیندے، الفاظیں دی شکل وچ اپݨے او الفاظ، اپݨی او سوچ جیڑھی ہے او قلم دے ذریعے لکھدے کاغذ تے، اور کاغذ تے اتے چھپ تے ول اوندے او جیڑھے الفاظ ہن، اوندی او سوچ ہے، او ساݙے تک پہنچدی ہے اور پتہ لڳدے کہ اے شاعر جیڑھا کیا پبلک وچ پیغام ݙیوݨ چاہندا پئے۔ مختلف پیغامات دے ذریعے ہن۔ اے شاعری وی ہک خوبصورت پیغام دا ہک ذریعہ ہے۔ اپݨے ݙکھ کوں، اپݨی آواز کوں، اپݨے حق دی خاطر، حق دی آواز کوں جیڑھا ہے نا، او شاعری دی شکل وچ وی انسان پیش کریندے۔ تے جناب، انسان دے جیویں ݙکھ ہوندن، ایویں شاید خواب دے وی ݙکھ ہوندن۔ سوچیندے پئے ہوسو وی اے کیجھی ڳالھ ہے۔ جی ہا سئیں، ساݙے کول جیڑھی کتاب ہے، اوندا ناں ہے خواب کے دکھ۔ اے سئیں جیڑھے پئے ہوسو تساں، ٻہوں سوہݨی کتاب ہے جناب، خواب کے دکھ۔ اے کامران نذیر صاحب ہن، لاہور توں۔ جی، انہاں دی اے کتاب ہے خواب کے دکھ، اور انہاں نے ساکوں بھیجی ہے کہ سرائیکستان ٹی وی دے ریگولر جیڑھے نا ویورز اچ ہن، شامل ہن، ساݙے پروگرام کوں ݙیہدے رہ ونڄن، پسند کریندن۔ اور ماشاءاللہ جیڑھا سوجھل سوچ پروگرام ہے، جیڑھا ادبی پروگرام ہے، لوگاں چ بڑا شوق نال ݙٹھا ویندا پئے، انہاں دا پسندیدہ پروگرام ہے۔ جتنے وی ادبی حلقیں دے وچ ادبی جیڑھے لوگ ہن، ادب دی خدمت کریندے ٻیٹھن، ایں پروگرام کوں بڑا پسند کریندن۔ کیوں جو پسند اس واسطے کریندن جو انہاں دیاں کتاباں جیڑھا نا، ہوندا تعارف پیش کیتا ویندے، ہوں شاعر دا تعارف پیش کیتا ویندے۔ تے اڄ اساں جیڑھی کتاب گھن تے آئے سے، خواب کے دکھ، کامران نذیر صاحب دی، تے انشاءاللہ ہیندے اتے اساں تھوڑا جیہا ڈسکس کریسوں کہ کامران نذیر کتنے کتاباں پہلے وی لکھ چکے ہن، کݙاں لکھ چکے ہن، انہاں دے ناں کیا ہن، تے ہیں حوالے نال جیڑھا نا اساں اپݨے جیڑھے نا ناظرین کوں ݙسیسوں کہ جناب جی، کامران نذیر دی اے خوبصورت کتاب ہے جیڑھی، او آہدن کہ جناب، انہاں دے ترے شعری مجموعہ جیڑھے نا، او شائع تھی چکے ہن۔ ترے شعری مجموعہ، جیندے وچ جیڑھا نا، میں عکس گر، اے 2009 وچ انہاں دی شائع تھئی ہے۔ ہوندے علاوہ محبت ہار بیٹھا ہوں۔ جی، محبت ہار بیٹھا ہوں۔ ویسے ہارݨ نہیں چاہیدا، انسان دی جیت ہوندی، لیکن بعض دفعہ بندہ ہار تے وی جیت ویندے۔ محبت ہار بیٹھا ہوں جیڑھا ہے، او انہاں دی شعری مجموعہ ہے جیڑھا ہے، او 2013 وچ شائع تھی چکے۔ تے خواب کے دکھ جیڑھا کہ ہݨ ہیں وقت میرے ہتھ وچ موجود ہے، او ہے 2018 دی تخلیق۔ اے وی ہک شعری مجموعہ ہے۔ تے جناب، بہت سوہݨا شعری مجموعہ ہے۔ اور اے آہدن جناب، محترمہ کائنات ملک کے نام محبت اور خلوص کے ساتھ۔ جناب، تہاݙی مہربانی کامران نذیر صاحب کہ تساں بڑے محبت تے خلوص نال ساکوں اپݨی کتاب بھیجی ہے، تے اساں وی اونویں ہی محبت تے خلوص نال اپݨے پروگرام وچ شامل کریندے پیوں۔ یقیناً تساں ݙیہدے پئے ہوسو تے خوش تھیندے پئے ہوسو۔ تے جناب، ایویں ہی جیڑھا نا، خواب کے دکھ جیڑھا ہے، ایندی تقریباً ٹوٹل اے صفحات ہن، 160 صفحات تے مشتمل کتاب ہے۔ بہت خوبصورت ایندی چھپائی ہے، بہت خوبصورت ایندا کاغذ ہے جیں تے چھپی پئی ہے۔ تے ہیندے اتے جناب، کجھ لوگیں دے کمنٹس وی ہن۔ تے اساں چاہسوں کہ او تہاکوں کمنٹس وی سݨیسوں تے نال دے نال جناب اساں تہاکوں کامران نذیر دی تھوڑی جئی شاعری وی سݨیسوں۔ تے کیا خیال ہے، پہلے کمنٹس تھی ونڄن۔ جناب، ڈاکٹر ایوب ندیم آہدن جناب کہ مجموعی طور پر کامران نذیر کی شاعری کو دیکھا جائے تو ان میں موضوعاتی، معاشرتی ناہمواریاں اور رشتوں کی زوال پذیری اور نئے اقتدار کی شکست دکھائی دیتی ہے۔ انہوں نے نرم اور سواتی آہنگ سے رسیلا پن پیدا کیا ہے، جو ایک کامیاب شاعر کی نشانی ہے۔ جی جناب، بالکل، یقیناً انہاں دی جیڑھی سوچ ہے، او انہاں کوں جیڑھا طریقے نال او پیش کریندے پئن۔ تے جناب کامران نذیر صاحب ٻہوں خوبصورت شخصیت ہن، ماشاءاللہ۔ تے انہاں دے حوالے نال تھوڑا جیہا میں انہاں دی شاعری کوں جیڑھا نا، میں چاہساں کہ اساں، کیونکہ کتاب ہووے شاعری دی، تے ولا کوئی مطلب کلام نہ پڑھیا ونڄے تے ولا زیادتی ہے نا۔ ایویں ہک ترے شعر میں سݨاوݨ چاہساں کہ دور کھڑکی سے نظر آتی ہے بارش کوئی، دور کھڑکی سے نظر آتی ہے بارش کوئی، یہ میری آنکھ کا پانی ہے کہ خواہش کوئی۔ میرے اوسان خطا ہو گئے رستہ چلتے، میرے اوسان خطا ہو گئے رستہ چلتے، کیا پتہ دور خلافت ہے کہ سازش کوئی، کیا پتہ دور خلافت ہے کہ سازش کوئی۔ نہ رہا زور قلم نہ گفتن کوئی، نہ رہا زور قلم نہ گفتن کوئی، خاک لکھوں میں تجھے خط میں گزارش کوئی۔ جی جناب، خواب کے دکھ، جیڑھا کامران نذیر دی اے کتاب ٻہوں خوبصورت تھیندی، ہیندا ٹائٹل we ٻہوں خوبصورت ہے۔ جناب ݙیہدے پیو سو۔ جی بالکل، اور بیک سائیڈ۔ تے یقیناً تساں ضرور پڑھسو خواب کے دکھ، اور اپݨے کمنٹس ہن جیڑھے او وی شیئر کریسو۔ تساں ویڈیو، جیڑھے تساں پروگرام ݙیہدو ساݙا یوٹیوب چینل تے سرائیکستان، یوٹیوب تے اگر چلے ویسو، سرائیکستان ٹی وی دے ناں دے نال تساں سرچ کریسو تاں اتھاں ساݙا چینل سرائیکستان ٹی وی آویسی، جیڑھا کہ پہلے نمبر تے کھڑے، اونکوں تساں سبسکرائب کریسو، نال ہک بیل آویسی، اوں گھنٹی کوں ذرا دبا ݙیسو تاں سرائیکستان ٹی وی دے جتنے وی لیٹسٹ پروگرام ہوسن، او تہاݙے کولوں آندے رہ ویسن۔ ایویں تساں سرائیکستان T V the page ہے ساݙا فیس بک تے، ہونکوں وی تساں لائک کریسو، کمنٹس کریسو، تے ویڈیوز کوں لائک we ضرور کیتا کرو، تے اوں تے کمنٹس وی بھیجا کرو، کیونکہ ایندے نال انسان دی حوصلہ افزائی تھیندی ہے، ساݙی حوصلہ افزائی تھیسی۔ اور جیڑھے پروگرام ݙیہدے پئے، جنہیں شعراء دے پروگرام تھیندن یا جیڑھے شخصیات دے پروگرام تھیندن، انہاں دی وی حوصلہ افزائی تھیسی۔ تے ایندے نال ہی میکوں ݙیسو اجازت، زندگی نے وفا کیتی، ول حاضر تھیساں ہک ٻئی نویں کتاب دے نال۔ تے اللہ حافظ۔